التماسك. التماسك دعا کرے ہم سے تھے خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم قل لبني سك المجة بن الحسن صلوات عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا قائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد. رب صل على محمد وآل محمد صلوات ملك بلند آباد. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. سلام وَوَسِيَّهِ وَوَزِيرِهِ وَخَلِفَتِهِ وَبَارِسِ عِلْمِهِ عِلْمِ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ. الصَّلَوَاتِ الَّذِي شمس من رتائن دربت علی یوم الخندق افضل من عبادت سکنا نعرہ حیدری اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتابه المجید. بسم اللہ الرحمن الرحیم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. بلند صلوات إله نیک حاجات قبول فرمائے بانی اشرف مالک زندگی دراز فرمائے جنہ جنہ حصہ کی مالک سارا دی توفیقات اضافہ فرمائے. جو عزدار بیمار ہے مالک شفا عطا مجھے اس کا نشاری بیمار مالک شفا کاملہ جل عطا بے اولاد مومنین مالک صاحب اولاد فرمائے. ریاض بھائی دا نام محمد والی بیت محمد صدقہ بس سیدھے جتنے جوان ہیں مالک زندگی دراز فرماوے نال سنگت دے نال دوستان دے مالک آباد و شفا فرمائے. بارمی شان شادہ جلد ظہور ہوئے قبولیت واسطے صلوات. لا اقسم بهذا البلد مجھے قسم ہے اس شہر کی وانت حل بهذا البلد کہ جس شہر میں تم مقیم ہے. زبان ہلاونی چاہیے اتنا وقت نہیں بار بار مخاطب کراں سمجھ آوے تے زبان چنگی ہوندی اے جڑی صفے ازاد چ بولے نے ایک لمحہ ہوندا اے مجلس ازاد اتنا سفر کر کے آیو تے زبان علامہ نیچے دے مجلس اللہ قسم پی اچھا اے
جیندے تے تساں کلمہ پڑھ دے ہو اللہ قسمہ پیا چاہندا اے محمد میں کو قسم ہے اون شہر دی جیں شہر وچ تو رہنا ہے بولے میرا سب محمد کیا کہنے تے بولو مہربانی جی مجھے قسم ہے اس شہر کی جس شہر میں تو مقیم ہے اللہ قسمہ پیا چاہندا ہے جنہاں تے کلمہ پڑھ دے ہو ان دی عزت تے بندہ نہ بول سکے تے کیا فائدہ بندے حاضر ہو مجلس وچ سارے حاضر ہو اللہ قسمہ پیا چاہندا ہے اے محمد میں کو قسم ہے اون شہر دی جے شہر وچ تو رحم ووال لو وما ولد کت ماتمی بیٹھا ہے تائی چاہی دیئے ہر ماتمی تائی چاہی دیئے حد بلند ہونا چاہی دیئے زبان وچ ولی علی دی صدا ہونی چاہی دیئے بولنا ضروری دیکھنا میرے والے پاسے ووال لو وما ولد اور مجھے قسم ہے باپ اور بیٹے کی اس پیو پتر دیا قسم اللہ قرآن وچ بھی چاہندا ہے پتر دا نام علی ہے پیو دا نام عمران ہے کتنے خریدار ہو کتنے بول سکتے ہو لفظ بھی عزت ابو طالب شان ابو طالب ماشاءاللہ پڑھے لکھے بیٹھے ہو احسان ابو طالب مہربانی میرا سونا مہربانی میرا چند سلام میں تیرے اٹھے حد کو سلام کیا کہنے مہربانی میرا سونا یا اللہ سبحان اللہ مولا سلامت رکھے مولا جان دے دعا نکلی دل وچ احسان ابو طالب در اصل منبر دا موضوع جڑا ہے او احسان ابو طالب ایمان ابو طالب نہیں احسان ابو طالب کیونکہ مجلس میدان عقل ہے عقل والا آندا ہے عقل والا بہندا ہے عقل والا سندا ہے عقل والا سمجھدا ہے عقل والا بولندا ہے میں ماتمیاں دے چہرے پہ لے دا عقل وی اوتھے ہی رہندا ہے جتھاں علی رہندا ہے یا مجلس میدان عقل ہے تو منبر دا موضوع احسان ابو طالب ہے حاضر ہو میرے نال مجلس میدان عقل ہے عقل والا مجلس اداج بیٹھا ہے تو منبر دا موضوع ایمان ابو طالب نہیں احسان ابو طالب ہے میں جملہ آنکھاں تے ہر بندہ جت کوئی بیٹھے ماتمی کم از کم ضرور بولے سی میرے نال اگر میں منبر دا موضوع رکھاں ایمان ابو طالب اگر میں منبر دا موضوع رکھاں ایمان ابو طالب کوئی عقل والا اٹھی کے آکھ سکدا ہے تو اوندا ایمان پڑھ دیں جیندا نکا پتر کل ایمان ہے یا ایک جملہ باقی وقت ہی اتنا ایک جملہ باقی اے مجلس عزاد اے دس دنان دی عزاداری یا ویسے زندگی پوری عزادان عزاداری کریں دے تو میں جملہ عرض کرنا چاہنا ساری مجلس عزاد کہن دی دل آزاری نہیں مجلس عزاد امن دا درس ہے پیار دا درس ہے حسینیت درس بھی ہے
محبت درس بالکل کسی دی دل آزاری نہیں ساڈے منن دا ایک معیار ہے ساڈے منن دی بھی وجہ ہے میں ایک جملہ آکھاں مولا جان دے جے بھجن دے بندے ہم سفر ہوئے تے ہر بندہ بولے سی میرے نال جی ہم سفر ہوئے میرے تے اے جیڑا قیمتی کپڑا ہوئے نا جیڑا قیمتی تے جتھے پیا ہوئے مومن توجہ نہیں کرے نہیں میں دلیل لینا پیا مومن توجہ ہی نہیں کریں جیڑا قیمتی ہووے ہووے بالکل تھوڑی قیمت والا لگا علم تے کھڑا ہووے تو مومن نسبت ہی بچا ہے مہربانی کی بلا آباد رہو جی میں راضی ہاں جی مالک راضی ہو نسبت دی بچا ہے منن دی معیار ہے جی منن دا اس تو بڑی دلیل ہے ہی کوئی جڑی ہن میں لیندا پیا تے میں استعمال کر رہا بازار علی دے ترے بھرا بھائی بھی ہیں جی علی دے ترے بھرا بھائی بھی ہیں ماں انہاں تریاں دی فاطمہ بنت اسد پیو انہاں تریاں دا ابو طالب ماں انہاں تریاں دی فاطمہ بنت اسد پیو انہاں تریاں دا ابو طالب کتنی جرات ہے کتنے بول سکدے اوویں ڈٹھا ونجے ترائے وڈن علی چھوٹا ہے اگر منصب دے حوالے نال ڈٹھا ونجے ترائے غلام علی امام ہے معیار ہے جی نسبت دی وجہ ہے جی جس بندے اہل بیت علیہ السلام نال وفا کیتی ہے تو ماتم اس کی قدر کر وہ کوئی بھی ہے جی ہاں جی میں عرض کر رہا ہوں مولا سلامت نسبت دی بھائی چونکہ مجلس عذاب بھائی جان میں ہر جگہ تے عرض کر رہا ہوں مجلس عذاب بالکل کہیں دی دل آزاری نہیں اہل سنت بھائی تشریف فرمایا مجلس عذاب میں عرض کرنا چاہتا ہوں مجلس عذاب اچ بہ کے اجر رسالت ہے مجلس چند منزلاں مکہ رہندا حسین دہدی ہے تے روندی ہے سبحان تواڈی ہے تواڈے آنسو مالک قبول کرے کہ غم میں تو سہائے نہ کرو حد نگاہ مجمع بھلا ہونے بزرگو بھلا ہونے بھائی جڑے اللہ دے گھر وچ بیٹھ کے رو رہے ہو ہے کر رہے ہو مالک تواری ماتم آزاداری قبول فرما سارے رومن آئے سارے منگن بنن واسطے آئے مثال ہے جی زندہ ایسے میری نوکری ہے یہ تیرے دل کا درد ہے یہ کہیں کا کمال ہے تیرے دل کا درد ہے عطا ہے آل محمد دی آنسو نکل رہے پھیلائے چلے دے دئیے روندے روندہ ڈٹھا ہے بھین دو جملے تمہیدی ایک جملہ آتم دا پھر طالب دعا روندہ ڈٹھا ہے بھین اما میرے بھرا کو سڈا بی فضا ون کے سڈا حسین سامنے آ کھڑا یہ لفظ سن کے نونا خصوصاً میں ایک بیان کرا اچھا نا ماتمیاں واسطے یہ جملے خصوصاً پڑھتا پیا بزرگاں واسطے جڑے بزرگ بیٹھے ہو نا تری اولاد امام حسین علیہ السلام دا مدہ خان تری دعا دی ڈھیر ضرورت ہے میں حقیر کو تری دعا نکل ونجے میرے واسطے کافی ہے میں لفظ تواڈے واسطے پیا سامنے آ کھڑا بی بی علی حسین کلا رومن ہا بھی میں کو کیوں گننا ہے کوئی تو سمجھدا پے کلا رومن کیا کہنے بزرگو وستے رہو انشاءاللہ سلامت رہو تو یہ دو چار جملے آج سے سننے کلا رومن ابھی تے میں ایو بابا جی پیا کلا رومن ابھی تے میں کو کیوں گرنا ہوں حسین تے اکھے نہیں رہن دے میں برکا پا کے ٹر پیا حسین تے اکھے اجازت منگ وارث کل وطن سے حسین میں زندگی کدی کہیں کل کوئی شے نہیں منگی حسین میں اجازت منگی لفظ کا بابا جی تواڈے میرا پڑھنا رو تے گھر ہی پوندے ہو اتھاں جو میں پڑھ رہا ہوں سن کے ہائے کر دیو آنسو نکل دین بزرگوں میں ایک لفظ آدھا لیکن یہ لفظ کی گہرائی سمجھنی ہے بی بی علی حسین مدینے وطن تے
تیری ایک روندی کھڑی ہے میریاں دو لب سنے چلو کوئی تو پہنچتا پہ ہے میں نوکر ہوں میری نوکری بزرگو میری نوکری ہے شالا کہیں غم میں چھائے نہ کرو یار ایڈا سونا سن دیو مسئلہ میرا چل شامل ہوں تیری ایک میریاں بولنے بابا جی ہاتھ نہ جوڑو میری نوکری ہے تیری ایک میریاں دو حسین میں تیری ادھی بھائیوال بہن حسین تے دھی نال آخر تک کئی ویدے کی تے دھی کو ویدا کی تے تسلیاں لیتی ہیں تے حوصلہ لیتی ہیں حسین تیری عزت دی قسم ہے بھائی جان زندگی دا سامان غم بھی پڑھدا بیدے حسین تیری عزت دی قسم ہے جدا میں چادر چاہ کے ٹوریاں نا ہیک دھی میں دے سجوں آئیے ایک کبوں آئی میں کو آدھن اممہ سارے نال بول نہیں سارو دیکھتا چاہ اللہ مال اور ابا جی کراؤ جی کراؤ جنہیں پچھا بیک ہے بلند کر کے رو دے پہو اللہ اکبر اللہ اکبر اللہ اکرم ہے تو آدھے ہوتا ہے بابا جی ہے عطا ہے تو آدھے ہوتا ہے بسم اللہ میں بسم اللہ کراؤں بابا جی نیاز حسین کیوں آجا میری نوکری جو بسم اللہ تائیں بھی دیکھی تین میں ٹوری ہاں لیکن دھیاں بول دیا رہیان تو میں آنکھیں میری دھیاں تو سا نراز نہ ہوئے میں بھرا دی محبت تو اگر ملنے بھول گئی حسین تیرے سوا میری نبدی نہیں تو نہ رو کیوں رون ہے ہن تمہید میں پڑھنی پوندی ہے وقت بھی اتنا نہیں مگر ہن چلو ایڈا مجمع دوروں دوروں آئے ہو تو ارہ احساس کر کے دو لفظ کرنا چاہتا ایڈے ہائے کرنے پہ ہو جڑوں دے پہ ہو سیدہ دے تا رونا ہن تمہید سمجھنی ہے پھر میں بیان کر ساتا تا رونا میرے نانے نال ہوندائی میرا بابا کلا میرے نال انچا اگر اچارے گئے میرا مشہ پورا لئی ہو بیادے کیڑے علی نا چاہ خصوصاً جی خصوصاً توجہ کرنی نا چاہ علیان دے نا چاہے امام حسین علیہ السلام بھین دے سامنے پہلا علی محمد انفیہ دوجہ علی مسلم بن عقیل تیسرا علی عباس ابن علی چوتھے دا نا نہیں چاہے دا رون دا ہے بی بی آدھی چوتھے دنا چاہ ماتمی واسطے جملے بین دی چادر چمکیا دے گھاٹ میرا سجادی نہیں بھلاونے ہے کر کرو مر تو سا حق قدا کر جو گھاٹ چانباونے مجلے سے چاہ سنے پی آنگا تو ہے کر نہیں ہے گھاٹ میرا سجادی نہیں چارے گئے ویدے مشورہ دینیا محمد انفیہ کو بھیج دے وطن مسلم کو بھیج دے کوفہ باقی بچ گئے ڈو علی دی دھی پیا دیے آنکھیں تے ڈوہیں دی زمانت چیسا تھوڑا شامل ہوئے میں توالے واسے پہلے عرض کی تے اے تمہیدی جملے بزرگاں واسے پڑھ دے سر چمڑ تڑپ ہے اس ہے سلام مشورہ پسند آئے محمد انفیہ جی تو وطن کو روئے بھینہ نال گھل منہ اے رومن دے دیا اے ماتم دے دیا بھینہ نال گھل منہ فرمائے نہیں سنی ہے کتی بھی روئے نہیں تے تو وطن کو روئے ہولے جائیں مولا دے نیڑے آکے آدھے تو ساں کربلا اچھ اکبر نہیں پرنا منہ امام دا جواب سنا ماں ہے اچھی نکلا سی تو آجی تو ساں اکبر نہیں پرنا ہونا جنہیں جوان مجلے سے بیٹھے ہو تو اری ہے دا منتظر رہا ہے اچھی کرو تے لفظ آکا اکبر نہیں پرنا ہونا اینا رن حسین بابا جی داڑی پسکے محمد انفیہ دے کیوں روندے ہو فرمائے جیڑا اکبر میں پرنا ہونا ہے نا اندے چمارد تھوڑے ہو سے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر مستوراں دیروں سے تو وطن دے ٹرون اممہ دی قبر کر لی چلو مضمون پڑھیں دے رہنے
اج بس اسرائیل وچ بلکہ اتنا بڑا مجمع ایڈی دور تو آیا ہو بیٹھو یا کھڑے ہو لفظ سنائے جی میرا جڑیاں وسیتاں بھرا نے بھرا کو کیتیاں تو آدے چ پڑھا ہے کر گل امام حسین علیہ السلام محمد انفیہ کو قبلہ ہاں اللہ کے پیادن میں جاننا تو اپنے دور دالی ہے تیرے چلی دخون ہے لیکن میری ایک گل نہ بھولیں وطن ویسے نہ خبر آسی حسین ماریا گیا تو وطن نہ چھوڑ ٹھیک ہے تو اس تو اوکھا جملہ کیتا ہے ماتمی حد تیار کرو میں لفظ ہاں منہ چمکیا دے وط خبر آسی جو آلیا شام ٹر گئے مرحبا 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 جدے کل ہاتھ ہے کم از کم ہو تو بندہ سینے تے جا سکتا ہے نا اللہ ہے قبول کرے او جڑے پیچھے بیٹھ گئے دے حبسی جڑا ماتم کرنے پے میرے چن سامنے گیا نا مجلس سامنے بیٹھے ہوتے ہائے بلند کر دے تو میری نوکری ہے بزرگو ایڈا سونا پہ سن دے میں بسم اللہ کرا اڑے دردا نال پہ رون دے خبر آسی آلیا شام تو وطن نہ چھوڑ وسیتا کردا رہے ٹر جا اک تے اماں دی قبر کلیے بس مسلم کو صدا تو ون کوفہ کلا پر میں نہیں جوڑی پتراں دی نال کیڑے محمد ابراہیم بزرگاں دا ایک لفظ ہے بابا جی بزرگاں دا ایک لفظ ہے جس وچ مجلس بند لفظ سننا ٹرے مسلم آیا خیمہ دے بوئے تے بہن عباس دی میں وجنا کوفہ بھی ادے اگے بھی سفر کرندے ہو تے روندے نے بے اج روندے پے پر میں کلا نہیں جوڑی پتراں دی نال کیڑے محمد ابراہیم بزرگ ذاکر بابا جی کے لفظ پڑھتے ہونے ہیں ماچھیاں پتریں چوں دو پتراں کو چایا ہے دے مجلے سے چہازر ہو من تے انہاں دی ہے یاد مرحبا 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 جڑے ہے اونچی کر سکدے ہو او جنہاں دا ہے بلند کر سکدے تو انے بس لو جی میری نوکری ہے میری نوکری ہے میرا سونا اللہ تیری ہے قبول فرما روحاں پتراں کو سامنے کھڑائے ماں تیاری کیتی ہاتھ نہ جوڑو بزرگو تیری چٹی ڈاڑی ہے تساں حکم کرو میری نوکری جو ہے میری نوکری ہے مظلوم دے غم وچ بیٹھ کرنا میری ڈیوٹی ہے جڑے ہائے کرندے پائیو جڑے روندے پائیو عزادار اس سامنے پتر کو کھڑا کے ماں تیاری کیتی کنگھی دیوے ماں روے بوسے دیوے ماں روے بس روحے ایک بیت دیکھیں اج کہیں وکھرے رنگ ماں تیار پئی کردی ہے وارث کو وصیت کیتی نوہاں دی سمجھائے جی تے وڈے کو وصیت کیتی چھوٹے ایندا خیال کریں ایک کھاندی میرے ہتھ ہائے بلند کرو یار لفظ دے نمس اے پیندے میرے ہتھ ہے بابا جی پتراں کو نال لا کے ٹر پیا سارے بہتر جان دے 18,000 بندے مسلم دے ہتھ بیعت کیتی پھر بیعت ٹوٹ گئی حاجتاں دا دروازہ ہے جناب مسلم لقب ہے باب الحوائج حاجتاں دا دروازہ یا انیا کھاں چا انیا کھاں تے گل بندی ہے اے دکھاں دا شہر امام حسین علیہ السلام مسلم اوندا دروازہ ہے کتنے بندے پہنچے ہو میں کہ کھڑا پڑتا جی کرا کوئی تا خریدار بیٹھے ان مجمع دے وچ میرے لفظ آتے بس حاجتاں دا دروازہ جڑا اعلان کہنا جے کول مسلم آوے گھر جلا دے بس سدا سارے دروازے بند ہوئے سمجھ دے تے میں کہ کھڑا دا جنا حاجتاں دے دروازے دے سامنے سارے دروازے بند ہے اللہ تری ہے قبول کرے جڑے اونچی کر سکے جنا سارے دروازے بند ہیں وقت پتراں کو نال لا کے کہیں ویلے کہیں دروازے تے کہیں ویلے کہیں بزرگاں دا ایک لفظ ہے جنہاں دے منہ سنیے ممبر تک پہنچاونا چاہنا پھیلائے جو جڑے بزرگاں سنے اونا بس لفظ بھی یاد آ پتراں کو نال لا کے اپنے آپ کو ادے کہہ کو ونجا قاضی دے دروازے تے آیا ہے دکل باب کیتا ہے
قاضی دروازہ کھولا اے جڑے چند لمحے نہ دو چار منٹ ہیں بھائی جان اے اشارے دی ذکری ہے ذرا میرے دیکھو زیادہ تے پھر لفظ دی سمجھ آسی دوہاں پتراں کو دروازے کول تھوڑا جیہاں فاصلے تے کھڑا کے دقل باب کی تس قاضی دروازہ کھولا ہے مسلم تے دید پئیے دروازہ بند کرن لگا ہے مسلم آدھے میری گال تا سن جا اجی مجلس تو ان گھراں تائیں روسو جے تو حاضر پھر چن تو حصے دے بہن پیا کرنا پھیلائے چولے حوصلے نال بزرگو بڑے حوصلے نال بڑے اوکھے بہن جنہ دے میں نڑے آ گیا میری گال تو سن چا ہائے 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 آزادار ہے نا تیرے دل دا درد ہے مہمان آئی بے شک جی تب سنے تے جناب مسلم آپ کہے قاضی تو لوگاں نال انصاف کرنا لوگاں اج اپنا انصاف بھی کر میں تیرا مہمان ادھے مسلم میں پناہ نہیں دے سکتا بزرگاں دا لفظ پناہ نہیں دے سکتا دوہاں پتراں تو جٹھس تے نیڑے مسلم آتا ہے چلو میں کو نہ لے میں نے پتراں کو دے سکتا ادھے نہیں مسلم میں کو اولاد پیاری سید اگا وقت کے ادھے دو دفعہ نہ کی تی وی تے میرے پتراں سنے ہن اگر نہ کریں صحیح نہ ذرا ہولے کریں میرے پتراں تک آواز نہ جاوے بندہ رومن آئے تو اندھے بستے بھائی جان یو اشارہ کافی ہے نیڑے آ کے آ دے انہ کو پناہ نہ لے میں پتراں دے ہاتھ تیرے ہاتھ اتے رکھ دا میں تیرے سامنے ٹر دا جنا گلی دا موڑ مڑو جانا وقت تو دروازے تو بیر کڑ چھوڑے کیڑا بندہ جو دے کل ہاتھ دے نا مرحبا اللہ مال اللہ اکبر اللہ مجلس کربلا آئے یا حسین یا حسین یا حسین رونے تے یا حسین کر کے میں تو بیٹھ دے کر بلاونے اچھی ہے کر کے رومن والے اشارہ کرا ایک اشارہ ہی کہے جی اگر سارے جڑو ماتم تے او بستی سرائی آلے او اتنا بڑا مجمع سارے جڑو ماتم تے دا اشارہ سناوا تیلا کزنا تیلا میں مڑ بنیا وقت تو بیر کر چھوڑے قاضی آکھ ہے سنے جی قاضی آکھ ہے اے بھی نہیں کر سکدا ایویں سید مڑ کے ڈٹھے نا پتراں دو نکا دوڑ دا آیا نیڑے آیا ہے پیو دا دامن پکڑ کے آدے بابا تو ہی نہیں منتا کریں دے اے نہ کریں دے بابا تو ہی نیا منتا نہ کر تو اے گلی گھن جا اسا اے گلی گھن مرحبا مرحبا اللہ اکبر اللہ اکبر جی بزرگو میری نوکری ہے بزرگو میری نوکری ہے مولا تو کو سلامت رکھے یار اچھی ہے کرو جڑے جوان بیٹھے مجلے سے آج نہ روسو دا گنا روسو پہلی شہادت بھی ہے جی عمران میں نب کر اچھا ایدی تردن آل پہ روندے بزرگو میں بسم اللہ کر بابا تو انہی منتا نہ کر بابا تو ایک لی گن چا ایسا ایک لی گلو ہے دیر پڑ گیا جملہ سڑھے بابا تو منتا نہ کر تو ایک لی گن چا ایسا ایک لی گلو ہے بس دروازہ بند ہویا ہے تھکائے نہیں جی گرمی بے شک ہے لیکن گرمی ہر گئی ہے حسین دا عشق جت گیا ہے بندے ہب سی جو حسین نوین پر ہو در آئے کرے موزے ذکر موزے جے کو بھین جو نہیں رنی ازاداراں تے ماتم کرنے لو ساتے اور رومن والے ازادار جنا حاجتاں دے دروازے دے سامنے یا پر سارے دروازے بند ہوئے وقت آسمان آلے پاسے جتھس وات نظم سن آج سمبو بن کیا کراں اگر انہا کو جاگ دے چھوڑانا سنے جی اگر انہا کو جاگ دے چھوڑانا تا نکا دے بابا اگر چھوڑ نہیں ہوئی سا کو نہیں کو تا چھوڑ ہائے آج انہا کو مسائب نال پیار بسم اللہ مرحبا اللہ اکبر اس گرمی جیانے دے عشق نال مجلس پہ سنن دے میں بسم اللہ میں نوکر آتنا جو نیازہ حسین نا کو میری نوکری ہے میرا سن اگر چھوڑ نہیں ہوئی
اباسا گڈی کو تے چھوڑ بابا دشمن زمان بس دوہا کو نیندر آئیے پہلا پیوے جڑا ای حالت وچ مجبور ہو کے وڈے کول آئس اولاد آلے برداشت کر گنسو اولا جان دے جیڑا پیو مشکل چوے جیڑا مشکل چوے او اپنی مشکل اولاد دے سامنے کوشش کر دے میں دسا نہیں انہاں کو سکھ دے سی آپ دے جتنے لکھا سن چیسی وڈے کول آئس مٹی دے سمائس چھوٹے کول آئس مٹی دے سمائے وڈے دیاں بائیں چھوٹے دے گالے چھوٹے دیاں بائیں وڈے دے گالے دوہا کو سما کے ٹردا اگیں دے دا پچھے اللہ اکبر آج بکھرا درد مجلس ہے یار سارے ماتمی بیٹھے ہو نا سارے ماتمی ہو نا پھر شرم نہ کرو نا ہے بلند کرو ویندہ آغاز کرا ٹردا اگیں دے دا پچھے وات والان دے وات بوسے دین دے وات ٹر دے وات والان دے قبلہ میں تائیوں نہیں کر سکتا جو کتنے دفعہ والے تے کتنے دفعہ ٹر ہے میں ایک اشارہ ہے اشارے جو میں جتھائیں اشارہ کیتا ہے مجلس میں نے حصے دی تمام تھی گئی ہے وات وین میں تکمیل ازادی خاطر کیتا ہے یہ اشارہ رومن واسطے میرا بینوں کافی ہے کافی حوصلہ کر کے حسین دا وکیل ٹردا گئے ٹردا گئے ٹردا گئے او جڑے ویلے گلی دی نکر تے گئے نا ایک دفعہ بد دل اکھس جو دیکھاں اے ایویں ڈٹھس نا برداشت نہیں کر سگا وتی میں اجی میں جھک لے پاسے پانی آندا اے ایک وین کی تس دوہاں دے سراں دو بیٹھے تے متھے چم کے آ دے رول گئے او میرے لالا دی جوڑی رول گئے او میرے امنا دے پلے میں کدے ہی نہ رواں آج تہاڈا ماما نال ہائے اوچی ہائے اوچی ہائے اوچی اے بلند کرو میرے سونے حسینے تے رکھ میں بہن دا آغاز کرا کیا فائدہ ہوں جوانی دا جڑی مجلس ادا جو چا بہن نہیں کر سکدی جڑی رو نہیں سکدی کیا فائدہ اس جوانی دا محرم دی چاروں گے پھیلا جولی میں بہن کروں گا بس جی میں چھوڑا سا اوکھا چھوڑا سا ٹائم کافی ہو گئی ہے لیکن ایک جملہ بھی یہ پڑھنا چاہ زندگی دا نہیں پتا جڑے ہے کرن دے پائیو اور جڑے ماتم کرن دے پائیو بس ٹر پائے آ بیٹھا ہے تب بادے دروازے تھے ایک روایت پڑھا ماشاءاللہ سونے رو پائیو میں راضی ہوں سونے پہ روندے گرمی ایک روایت پڑھنا چاہنا دوار دے چھے جڑی تب ہے نا تب آ تب آ یہ بڑی مومن ہے اسا ہندہ حیاء کر دیا تب آ ہندہ حیاء کر دیا اندے پوتر تلانت کر دیا وچے آخری رات مسلم کو پناہ دیتے سے جو وس لگدا ہو کی تس جدا میں لفظ آکا ابرا لفظ آکا تو اڈی زندگی بست کافی رومن بست جدا علی دیاں دھیاں آکے کہتے ہیں نا کوفج تے ایت و ضعیف حالت زندان دے دروازے تے آئیے سلام کیتا ہے فیضہ جواب دیتا ہے ادیے میں علی دی دھی کو ملنا ہے تیرا تڑپ سی جگر جے تو حاضر ہویا ہاں شرط آیا ماتمی بن کے ہوویں ول تیرا ہاتھ اٹھ سی سینے تے میں لفظ دا میں علی دی دھی کو ملنا ہے فضا اندر گئی ہے کوئی ہے سین کوئی ہے مستور لیکن ہے ضعیفہ کوئی شیہاں نہ لئیو اس کمر جھکیو استیادی میں علی دی دھی کو ملنے بی بی ادے سدا اندر آئیے تے کافی دیر کھڑی رہیے ادے تو کو ملن آئیاں لیکن میں تہاڈے چ پچھدیاں تہاڈے چ مسلم دی دھی کیڑی دی او بندہ مجلس وچ حاضر ہے جدی ہے نہیں نکلی جاتا ایو لفظ رومن واسطے کافی ہے گھر تے ماتم کرے سو تہاڈے چ مسلم دی دھی کیڑی ہے بی بی ہاتھ بدائے او سامنے بیٹھی ہے میں مسلم دی دھی ہاں اگوں ود کے ادی ہکتا تے کو باپے دے سلام دے منے بیا میں تیری امانت کی دی ودیاں جدے کول ہتھ ہے بندا چسی ماتم واسطے کیڑی امانت ہے تو سینے نالو قمیض جدا کیتا ہے جے دے اوتے نیزاں دے نشان ہے او جڑے ہے کر سکدے ہو جیویں دھی قمیض دی اے وین کر کے آ دیئے ہائے او میرا مظلوم بابا اللہ مان تھوڑا جی اچھا نواز تھے
میں وین کرن سونے رو پے سونے رو پے یا توبہ دروازے تے آئیے ڈٹھا سی ایک مسافر جیڑا زار قطار پی رون اے حالت اے ایں اکھاں وستی مسافر پردیسی تیرا گھر کوئی نہیں جنازہ آمنے غریب دا ہے کرے چا اوندا جنازہ آمنے جندا رولدا رہے میں اکس تے آسی تو رومی چا ہے کری چا لاہور دی ملکہ نوں پرسا دیمی چا شرم نہ کری جوانی ہوئی ہن سونی ہے کتے اے اے بھائی اگن ایک دفعہ پھر پڑھ دے جو سارا مجمع سمجھے اوندا جنازہ آونے جندا کئی دیہاڑے کوفے دیاں گلیاں چلدا مرحبا مرحبا میرے چن تر حصے دا وین پیا کردا یہ پہلا وین عمران جی میں بڑا ہی اوکھا جا کر بھائی بڑا دکھا وین ہے صاحب جے میں بالکل قریب آ گیا بازار وچ پھردا رہے جے جنازہ بازار وچ پھردا رہے ہائے کرو تے میں وین دا آغاز کراں بس وادیے جے تڑا اتھاں گھر کوئی نہیں پت اے جا چھوڑ کیوں لوگ مسلم کو گلن دے ودن مت مسلم سمجھ کے تے کو شہید کر چھوڑے رنے مظلوم میں کو سجان او غریب میں آ جڑے اے کر سکدے یو پہلا اشارہ ہے بھائی جان جماعتمیاں دے ماتم واسطے اشارہ پیا کرے نا دی بسم اللہ جے تو حسین دا وکیل ہے میں زہرا دی کنیزا بسم اللہ گھر تیرا ہے اندر لنگا جملہ سمجھ آئے اے مسلم ہی قدم چاہے توا دروازے تے کھڑ گئیے مسلم دوجا قدم چاہے توا دروازے تے بہ گئیے مسلم تریجا قدم چاہے توا وین شروع کی تے مسلم دے گھر تیرا ہے اندر کیوں نہ آندی ہاتھ جوڑ کے آ دیے میں تو سنا جو جوڑی نہ لئی سیدہ دے ہائی تا سی پر گلی چ سمایا مرحبا مرحبا ایتھے ہاتھ چاؤ نہ ہاتھ ماتم واسطے چاؤ ہاتھ ماتم واسطے چاؤ اینا بچیاں نہ ماتم کردا ویکھو اے تربیت دا اثر اے جی میری نوکری ہے جی میری نوکری اس تو دکھا وین ہے اس تو دکھا وین جڑے ہائے پے کریں دے او سیدا دے ائی تا سہی پر گلی سمایا بستی سرائی والے بڑا اوکھا وین جند نڑے آ گیاں کھانا گنئیے سید کھانے دو لے دئیے روندئیے پانی گنئیے سید دے دئیے روندئیے ہاتھ جوڑ کے آدی بسم اللہ پانی بھی پی کھانا وکھا تو سا سمجھ گئے میں کے پڑھنا چاہنا سیدہ دے کیویں پیواں میں تس سمایا او سیدہ دے کیویں کھاواں نکا دا بابا میں کو تعلم او جڑے سر تے ماتم کر سکدے او جڑے ماتم ثواب سمجھدے ہو مرحبا مرحبا کرمے تہاڈے تے بسم اللہ بسم اللہ بسم اللہ میری نوکری میرا سونا بڑا اوکھا وینے جدے میں قریب آ گیاں رون والے عزادارو بستر بنائے سیدہ دے بستر نہ بنا میں مصلی دے ساری رات عبادت کریں درائے صبح ہوئیے دروازے تے گھوڑا دے ٹاپا دی آواز آئیے تو نیڑے آ گیا دے مسلم لگ دے فوج آ گئیے سیدہ دے گھبرا نہیں زرا دے تلوار رے آج دے کاشمی لڑ دے کی وین ایو جعفر اشارہ سچیں دا پیاں ماتمی برداشت کر گینے نہیں کوار کی تل فوجاں بھجن لگ گئی سپاہی ابن زیاد کو آدے بھائی فوج نے ابن زیاد آدے لڑنا لے کتنے آدے نہیں کے آدے اتنے سپاہیاں تو ہک نہیں لاندا میرا بہن سمجھائے سپاہی پچھاڑ کے آدے کے دساں حملہ کریں دے جعفر تیار نظر آندا ہے حملہ کریں دے حیدر قرار نظر آندا ہے حملے تو فارغ ہوندا ہے دیوار تے مٹھا رکھیا دے ایو ارمان ہے اج میرے نال غازی ہویا او جڑے ماتم
مرحبا تاری جوانی ہوئے او میرے چان ماں پہ کو نصیب ہو میرے سونے مرحبا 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 اے تا جڑ گئن اے جڑ گئن جوان مرحبا مرحبا بھلاونے او بھلاونے جڑے سر تے پرسا دے دے پایو دو یا ترے منٹ دی بقایا مجلس ماتم کر درا میرے من والے عزادارو بعد نے انج نہیں لہنا گہری کھئی کھٹو لڑدا ہویا وکیل کھئی اچ جنا انہاں پاہ بند کیتا ابن زیاد دربار اچ گنا نک اشارہ جڑا کردا پیا تے امیر سر سیدا دا اکو امیر آلیا دا ویر پاسے نالو مسلم میں راضیا مرحبا مرحبا مر اچھا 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 یار اے ماتمی اگر این جڑ دین بچان دے آنکھے چانس ہوئے موجزے بہن برادا اگر اے ماتم دے جعفر جڑ گئن وقت ایک روایت اجازت بیا منگنا جتنا ہوئے این روایت ماتم کرائے جتنا آج مسلم کھڑائے ایک مہینے بعد تھائی سجادہ کھڑائے سپاہی سامنے آگیا دے تو ہی ہاشمی ہے مسلم ہی ہاشمی ہے مگر فرق ہے جڑا مسلم آیا ایو سر چاہ کے کھڑائی تو سر جھکا کے کھڑائیں سیدہ دے مسلم کل آئیو میرے نال علی دیا دیا کہے دینا مسلم کل حوصلہ حوصلہ مرحبا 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 ایک وین باقی اللہ اکبر جدے کل ہاتھ تھے ایک من دی مجلے سے سینہ پیرا نہ کرو بسم اللہ میں نہ کرا میرا سونا جڑے ہائے کریں دے پایا سوچیں دا پیا شالہ وین برداشت کر گنو ایک غصہ آیا دے ونیو مسلم کو دارو لمارا دی چھاتے شہید کر دے بھائی جان وین سمجھنے کوئی سجیوں مریں دے کبے مو پھر وین دے کوئی خبو مریں دے سجے مو پھر وین دے گھلن دارو لمارا دی چھاتے یو اشارہ شالہ ماتمی سن گلن رمان والے عزدارو جلا دے گردن جھکا دے تے مرنے میں مری جنے میں کوئی کا گل حسین نال کرن لے جڑے ہے کر سکتے ہو اٹھے نٹھا جدے میرے مولا دے سفر جاری آئے وین کر گیا دے مولا سفیر دا آخری سلام اللہ ماں جڑ پائیو بات میں کنجو سی نہیں کریں دا ایک وین کریں نا تو سینہ پلا نہ کریں رمان والے عزدارو سید وین کر گیا دے کلا پیا مرید ہیں غازیہ دے کان سیدہ دے عباس نیڑے آج بین پیو جڑ دیا یا اللہ مان مرحبا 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 بے شک آپ سے مگر سر چوجڑے ماتمی بن کے آئے دے مولا منت لا میں نو کوفے پہنچا سیدہ دے عباس پہنچا نہیں سکدا دکھا سکدا جڑے ہے کر سکدے ہو امام انگلی دراز کی تین غازی دی نگاہ پہ یہ ہاتھ جوڑ کے آدے مولا اجازت لے میں کوفے ویلا سیدہ دے کیوں ویلا آدے مولا لڑتا نہیں اچھی ہمارا تے تلے پکا فرش ہے چلا تلوار چلے سی میں بھراد سر چلے سا سیدہ دے جی میں اتان جٹھائی میں زمین آلے پاسے لے گا غازی جٹھائی کبھی بھی اے جہد نوے آت پاسے تو چوے ہوئے نا جیڑیا دیئے نا جوش لکھا او میرا چل غازی اللہ ایک وین کرا یا منگاوا مرحبا مرحبا اچھا نو کرانا جوش دکھا او میرا چل غازی میں بکیا چھوڑ کے آئیا او تیرے ویر وکیل دے زدگی تو کوئی پتہ نہیں جا پھر جنازہ اوڑے میرا دل لے جنازہ آسی تو نے ذہن چھ میری یا روایت آسی ہون جتنے ماتمیوں حکمن پیا دا جتنا ہو سکے ماتم کرائے بھائی جان تو آدے سوال سردہ حسین دی ماں جھلے لاش کی دے گئی ہے جڑے ہائے کر سکتے ہیں اللہ زمین تے سٹیے اگی دو جنازہ ہی کبھی بھی جڑی آدھیے موئے کو لمارو را دی ویچا تاو پیا دمائیوں مظلوم دے ہائیو وین سنے دا او جیندی لاش بزار پھرائی گئی او جیندہ سر لٹکا او دروازے تے
پورے شہر چائی راہ چھوڑ دیو جنازہ بن دیوایا او میں او مظلوم دے ہائے وین سنے نا او جیندی لاش بازار پھرائی گئی او جیندہ سر لٹکا سر تے ماتم او دروازے تے پورے شہر چائی راہ چھوڑے بھائی جان راہ چھوڑ دیو جنازہ بن دے میرا ہک وین بچ گیا ہے کس گیا مسلم ہی دے سامنے گھرنا بھائی تھا سامنے گھرنا کس گیا مسلم بارہ محرم کو سجاد گزرایا آتے چاچا میرا سلام ہویا مسلم آتے کیوں گھن آئے زینب او بازار دے وچ سردہ ماتم او کیوں گھن آئے زینب او بازار دے وچ او میں کو رس چاہ دین دا دیا او مکن سالوے دیا ہائیو سیدہ دیا اے وچ بازار لا دیا او بدی مگ دیئے چاہ دا